اسلام عليڪم يوٽيوب دوستو اميد توهان خير سان هوندا دوستو اڄ وري هڪ نئين ميگزين امرتا سان گڏ توهان وٽ حاضر آهيان امرتا ماهوار جيڪو آهي سو ميگزين آهي جيڪو هن مهل هڪ سو چوڏهن شمارا هن جا شايع ٿي چڪا آهن سيپٽمبر 2021 جو شمارو آهي تمام بهترين نموني سان هن جو ڏاڍو خوبصورت ٽائيٽل آهي ڏاڍو سٺي نموني سان اسان جا جيڪي آهن دوست هن کي شايع ڪندا ٿا رهن جنهن ۾ فقير محمد ڍول صاحب آهي ڏاڍو محنتي آهي جنهن ۾ منظور جوکيو مسٺل مٺل جسڪاڻي شوڪت حسين شورو صاحب اهي ڏاڍا هن سان سٺي نموني ڪري ۽ هن جو جيڪو وڌيڪ جيڪو ٻانهن ٻيلي آهي سٺي نموني هلائي ٿو سينيئر دوست آهي محمود مغل اهو به ڏاڍو هن کي سٺي نموني سان آرگنائز ڪندو ٿو اچي جيڪو آهي سو هن جا سرڪاري سطح جيڪي هن ميگزين کي سيل ڪندڙ آهن ميگزين هر مهيني ڏاڍي بهتر نموني اچي ٿو ۽ سٺي نموني شايع ٿيندو ٿو اچي. ضروري به آهي ته سنڌي ادب ۾ اهڙن ميگزين ۽ رسالن جي اسان کي سخت ضرورت آهي جيڪي نئون جديد جيڪو نئون ادب لکجي ٿو اهو اسان ڪٿي ڏسون اهو اسان ڪٿي پڙهون اسان کي هڪ ته فيس بڪ تي پڙهون ٿا پر ڪڏهن ڪڏهن فيس بڪ تي اسان به نٿا به پڙهي سگهون تنهن ڪري اهي اهڙا ميگزين ايندا ته نيون لکڻيون، نئين شاعري، ڪهاڻي، ناول ڇا ٿو ڇپجي، ڇا ٿو مارڪيٽ ۾ اچي، انهي حوالي کان اسان کي اهي ميگزين ئي آهن جيڪي اسان کي ڄاڻ ڏين ٿا ته توهان وٽ ڪهڙو ڪهڙو مواد اچي ٿو ڪهڙو نٿو اچي. ڏاڍو خوبصورت آهي ۽ قيمت ملهه به سئو رپيا آهي ايڏو ڪو وڏو ملهه هن جو ڪونهي ڪو جو ماڻهو جيڪا آهي سو پريشان 175 پيجن جو آهي جو هن جو ملهه هڪڙو ئي آهي سئو رپيا ملهه ئي آهي وڌيڪ ناهي 175 پيجن جو آهي توهان کي سئو رپئي ۾ ڪو وڏو برڊن محسوس نه ٿيندو منهنجي نظر ۾ وڌيڪ سڀ ڪنهن جي پنهنجي پنهنجي راء آهي هي سيپٽمبر مهيني جو امرتا آهي توهان هن جو ٽائيٽل به ڏٺو هن جا ۽ ٻيا هن جا جيڪو آهي سو امرتا جا رنگ جيڪو هن جا مواد آهي ايڊيٽوريل بورڊ ايڊيٽوريل آهي جنهن ۾ مواد آهن توهان ڏسو ته هر حوالي کان تحقيقي آهي، شاعري آهي ۽ مضمون آهن، ڪهاڻيون آهن، ڪهاڻين تي تبصرا آهن، ڏاڍي بهتر نموني سان رنگ ڍنگ سان شايع ٿيندو پيو اچي. توهان کي اگر منهنجي وڊيوز پسند اچن وڻي ته ان کي لائيڪ ڪجو ۽ چينل منهنجي کي سبسڪرائيب ڪجو توهان جا لک لائق وڏي مهرباني.